بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وردفتوتا سناتي في دا درسين دبرت خيست وان داف مخلوق اف خير يادو رحمة قدو حتى قافوا وقرانو اللي قرئين سخينة تولشو أبليتين قرانو حالا الراك الري قافا قراني بودا مو كراها قوتي ديتتو قدو خنا خيست اللي طلو أولوتي قنو أججو حديثة كسي رادو بنيتو الري الرمو حديث نتيانو حديثة كودا سدي تفاتي حديثة كودا سدي تفاخنا خيست وان رفمي والمان حلالو الحديث الثامن عشر عن أبي ذر جندب بن جنادة حديثني كودا سدي تفا أبا ذر الرأودي فمي جندب بن جنادة وعن أبي عبد الرحمن معاذ بن جبل أما اللي أبان عبد الرحمن معاذ بن جبل اللين حديثة خان أودي سيجرا معاذ بن جبل كوني نما أجائباتي نما نبي محمد عليه الصلاة والسلام أني سنجال لجتشو لأن إبسن الرأي نما أدات جتشو نخوني جري لمانو مالجان رضي الله عنهما عن رسول الله صلى الله عليه وسلم رسول رب الرأوديسني قال نبي محمد نجأني اتق الله حيثما كنت دبين توني دبي خطبة خيستنا وين دبتي جوامع الكلم كجاء من رئيس توكو اتق الله حيثما كنت ما أنا بلاقبة ربي صداتنو حيثما كنت بكما هندتي ربي صداتنو أما مسجد خيسة وتاتيس مسجد ألتي وتاتيس نما برتي وتاتيس نما ألتي وتاتيس خبآتيتيس نما وجينيس ظاهرة خيتي في خيسة خيتي اللي ربي صداتنو ربي قلبي تيسي لا لوان تاتيف ربي هجان قبو ظاهرة نمات الرا نمني ظاهران نما ربي صداتو تو فكاتو ملا قرو ربي هاجامت ظاهرة نمات لا ينظر إلى أجسامكم ولا إلى صوركم ولكن ينظر إلى قلوبكم ربي ظاهرة خين الرا هاجان قبو واني بك ربي سلالو قلبي تي سلالا جچو قلبي تي خيستي ربي نصداتمون صداتو يسماتو سبيخ جچو تناف ظاهرة في باطنا نيس ربي صداتشو برباچسا حديث نخوني اتق الله حيثما كنت بكما تاتي هندتو ربي اقل مالجئ أما اللي وأتبع السيئة الحسنة يوسر أرقمتي همتون يوسر أرقمتي دد فيتي غاري فانا فدي تمحها غارين فانا فدو سن نهايتي وان تاتيف كان جتشو مالي يوم أسيا خيس بودي فبادر إلى التوبة جتشو استغفار دد في استغفار قولي توبة توبة بودام فدي ربين سرها حقا جتشو مال جي ربين إن الحسنات يذهبن السيئات تلتون إيق همتو داتي رفتو همتو سني بليستي سنر راحيتي وانجئف خانا جتشو مالكا توبان يوني في معسيا بودا أرقمته توبا ربين سراك إبالي تانان معسياسا سرا هايتي جي جتشو تناف يو نورا همتون أرقمته دفنه غرغرته توبا داتت جرجروتو برباچي ساجچو حديث خنا رواه الترمذي وقال حديث حسن حديثني خنا غرتي ترمذيتو اوديسه حديثني خوني حسني جيجچو وفي بعض النسخة غري خيستي حسن صحيح جچو لين نجرتي جچو حديث خنا راغا وني برنو وان غدادا نمني درا درسو ربي صداچو دا معسيا ايغچو دا ظاهرا باطنان خيسا في غبادن ربي خي ايغچو دا صدا ربي قباچو دا صدا ربي قبانن
wanni nama yaakkisu hedduu hin jirtuu jechuu. Tanaaf hamtuun sirraa argamnaanis gara tawbaadhaatitti waan gaarii booda fiduudhatti fiiguutu barbaachisa jechuu irraa barannaa hadiisa 18ffaa kanarraa. Hadiisa itti aanu hadiisa 19ffaadhaati. hadiisa 19ffaadhaa namni nu odeeyse الحديث التاسع عشر عن أبي العباس عبد الله بن عباس رضي الله عنهما قال كنت خلف النبي صلى الله عليه وسلم أي رديفا له على الدابة. عبد الله بن عباس كوني دائم ما الآن نبي محمد برد أقوتري عليه الصلاة والسلام يعني بكيسان التبرسي سنليني لك إني خوني خنا دوبا قياتكو يابي إساني دوبان يابدئتين نبي محمد دوبا تاؤو تريجي وصو يابني ديمنوتي فقال يا غلام يا مجا نانجيجي إني خنا ما أمرين سا وقاكو دانينغوتيني قرو عقلين سا عقلي الدوان تاتف نبي محمد عليه الصلاة والسلام مجان كوانين أن يجو نراني فهم جتشو وان بيخنيف اتدبتني جتشو مال جانين يا غلام نانجانجي يا مجا إني أعلمك بكلمات ينفعك الله بهن إني أعلمك كلمات يا مجا جتشو وان تكون سبرسيسا نانجانجي jechoowwan rabbiin itti si fayyadu jechoowwan akkasiitiin si barsiisaan dhaggeeffadhuu naan jedhan jee mee waan mucaa xiqqaa kanaan jedhan kanas laalaadha. Mucaa kanammoo kan jecha isaan jedhame kana fahamee nutti himu kanas ajaa'iba. ihfadillaaha akkuma hadiisa reefuu fakkaata kunis ihfadillaaha naan jedhan jee rabbi tiifadhu ربي خي ايقدو يحفظك ربي موسيتيسا من المكاره في الدنيا والآخرة. دنيا خي ستي وان هم تورا ستيسا ربين اهتمو ربي خي ايقدو نانجانجي اي احفظ اوامر الله واحكامه بامتثال ما امر واجتناب ما عنه زجر. قالي ربي خنكيتي قولي ربي خنكيتي فردو مالين وان اني تسي اجاجي مرحبا جتي هجي الرؤول شودان وان اني مفين الرافقات شودان ربي خيتي فردو ربي خي ايقردو دانغا ربي خيتي ايقردو جتو خيني سي دانغا يسخن يحفظك من المكاره في الدنيا دنيا خيستي وان هم ترى ربي ستيسا واتيسا قد ربي ستيسا جي ديني دنيا خيستي ربي ستيسا جنان ورى ربي إسا دانغا ربي إسا تيفتي ربي نمو همتو ديني دنيا خيستي ساقو نمتو الرئيسان تيسي ربي نوها قدو. أما اللي مالنا نجانجي احفظ الله ربي خنكيتي فإيقاتلو تجده تجاهك فلدري خيتت أغرتا أكنا جتشو مالي عناية ربي ستي ديوت أجتشو تمسي ربي سيولين جرا أتيوني في إسا إيقاتي يرو هند تخني ربي غرغارسي ربي سيوجين جرا أجتشو تناب ورّا ربي في اجته تمسي ربي يروهم ده يسبران ديم ربنا هاقولو. أمس اتعنسني مالنا انجي تدرا مال اتق الله حيثما كنت جانين لما دمو احفظ الله تجده تجاهك جانين صدفاه مال جانين وإذا سألت فاسأل الله أي إذا أردت السؤال يو خلأتو بربادي رب ما خلو. وإذا استعنت فاستعن بالله يو غرغار سبرباديس رب ما غرغار سفلو. ميلالا
kalimaan afran kun kalimaa ajaa'ibaati jechoowwan ajaa'ibaati وإذا سألت فاسأل الله يو أخذت رب ما خد وجههم مالي حقيقتي خنما خن خرزكي نساب الأودا لكما خدتون جاللتي ساقرتيسي إذا أما ديمتو خسي جالتا ديمو ilmi namaa lakka kadhattuun lakka waa gaafattuun si jibbaa deema rabbi immoo lakka waa kadhattuun lakka kadhaatti heddummeessuun si jaalataa deemaa jechuu tanaaf waan kadhattu rabbuma kadhuu rabbi irraa barbaadii jedhaniin jechuu naan jedhan jee وإذا استعنت فاستعن بالله yoo gargaarsa barbaaddees rabbumarraa barbaadi fasta'in billaahi rabbumaan gargaarsifadhu dubbiin haqiiqaa fi majaaza qabdi i'aanaan mee ebal waan kana naa kenni mee ebal waan kana gargaari jechuu tanaa miti haqiiqaadhatti waan kanarratti rabbumaatu na gargaaruu danda'a yoo rabbi si gargaaruu fedhe malee wama xiqqoollee nama kanaan waan akkanaa na gargaare yoo jettee namni san si gargaaruu hin danda'u jechuu yoo inaayaan rabbii keessa jiraatte malee tanaaf gargaarsa dhiyoo barbaadanis rabbumarraa barbaaduun wasiyyaa nabi muhammad alayhi salaatu wassalaam ibni abbaasiin narraa qabadhu jedhan keessaa takka waan taateef wasiyyaa tana laalchisuudhaan salaata keessattis salaata shanan keessatti yeroo salaannu amma iyyaaka nacbudu wa iyyaaka nastaciin jenna suma hagabbarru sumaani gargaarsifanna jechuun gargaarsa haqiiqaadhaa ka barbaannu sumarraa barbaannaa jechuu rabbuma kan haqiiqaadhatti nama gargaaruu jechuu tanaaf rabbi irratti irkachuu waan barbaanne immoo gargaarsa rabbumarraa barbaaduu irratti nu qajeelchaa jechuu jechoowwan kuni ammallee itti aansanii maal jedhan jee nabiin alayhi salaatu wassalaam wa'lam بيخي أن الأمة مخلوقين يكون هندي أمن يكون هندنو لو اجتمعت وصو الجيسة على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله عليك وهي نسفينا جأني أدو والجهني نمني لفرجر هندي والجه وانت كان سفيدو داف واسيغو داف خولت رفوتات واتكسي قدون دندني إلا بشيء قد كتبه الله عليك واندر ربي ختبه سيدا برسين علت واني إسان إفرا خاني سيغو دندن تكن جرتو نانجا انجي أما اللي بيخي لو اجتمعوا على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتبه الله عليك أما اللي أكما سن ودو نمني لفرج روخوني مرتي ولتدو فيه سميرو داف مرتيخ إيه والله سميرو دندهاني إلا بشيء قد كتبه الله عليك وان ربي دور ست ختبه دبرسي ألت إفرا خاني ميت لا تك sirraangee hin dandeenye dubbiin tun ziq nama gooti jechuu yoo ati dhugaan rabbitti amantee jiraattu taate makhluuqni lafarra jiru kun martinuu yoo wal ga'ee si fayyaduudhaafis si fayyaduu hin danda'u waan rabbi siin qoodin keessatti akkasuma si dararuudhaafis yoo ka wal ga'u taate si dararuu hin danda'u waan rabbiin sitti murteessin keessatti tanaaf warra rabbiin azalumatti khayrii isaanii murteessee rabbi nu haa godhu ammallee jan rufi'ati alaqlaamu ta qalamni katabamtee katabde san irraa fuudhamtee wajaffati suhufu jedhan barreeffamni illeen goggogeen saniin alatti waa tokko si godhuu hin danda'anii tanaaf hadiisni kun iimaana keessatti barbaachisaadha qalbii teenya zig godhuu keessatti barbaachisaadha qalbiin teenya gamaa gamana jechuun hin barbaachisu zig jenne eega amanne booda
قل آمنت بالله ثم استقيمين حديثني ديو دبنة والما والكيس جرجتشول حديث خنا أبان كتاب خنا ولجي أجائباتي صوفيا أجائباتي ولد أك إني ولا حركة صوت والدرا دوبان في داجر جتشو ولد تلعبة مسلسل حديث نيسا كرامة أجائباتي تناف رواه الترمذي وقال حديث حسن صحيح جان حديث نخنا ترمذي تو أديسي حديث نخن حسن صحيح شرطي نساء جاني رواية برا خيست ترمذي لعلتي مال جتشو تجرا احفظ الله تجده أمامك لفظ مات والجي رمي الآن فيجرا أردفتو تخينيا رواية أنتو تنا بيّن سود أندرت بقولنا تكو غوني ولتي ديبنا إدو مجرتنتي أبصار نوتورا بسم الله الرحمن الرحيم أبليان كينيا ولتي ديبنا جرة حديثني دام سنبي محمد عليه الصلاة والسلام ابن عباس الآمن كان خيستي دبي جبدو دا دبين توني دبي قلبتك أبتشوك ابن الرأي ورق قلبتك أبتي اتفايا دمو ربنا هاقودو أرى درسيلي كينيا خيستي وان جبدو دا خاصب تجرة وان ديني دنيا خيستي دنيا آخرتي نفيدو أمري دنيا في آخران خيستي دبتمتي دبيم جبدون خيستي دبتمتي خاصا جرى وان تيف قلبي الآن هردفاتي اتفايدما ورا رافيدمو ربنا هاقودو دوبا رواية برا خيستي تترميزي الآتين ألتي مالتو جرى حديثما ريفو دباني خانا خيستي احفظ الله تجده أمامك رواية ريفو تترميزي خيستي تجواهك جتشو الآن نفتي تنمو أمامك جتشو الآن نفتي ربي سوى الانجرا جتشو تمسي ربي سوى الانجرا جتشو احفظ الله تجده أمامك تمسي ربي سوى الجنجرا ربي خنكيتي فضلو تعرف إلى الله في الرخاء يعرفك في شدة قافا نقيك أبدو قافا بلقو خيس جرد ربي خيبرت بيكمي يعرفك في شدة زمن حمتو الأم ربين سيهو باتاججون قافا قاري خيس جرد ربي خي اقد وسنة ربي تركامفتين وصوف اياك أبدو ربي خي اقد وسنة ربي تركامفتين وصو دنديتيك أبدو osoo waa qabdu osoo gaafa qabeenya qabdu gaafa nagaya qabdu gaafa dandeettii qabdu gaafa fayyaa qabdu rabbii kee eeggadhu jechu gaafa ni'maantu sirraa deemte immoo rabbi si eeggata rabbi rahmata si godhaa jechu gaafa hamtuudha tanaaf sheenni keenya maal jedhan namni gaafa nagaya qabu akkaan rabbi isaa eeggate gaafa hamtuudha rabbiin najaa isa baasa jedhan ma'anuma hadiisa kanaati yeroo hunda nutti himaa oolan waan ta'eef amma zamana duniyaan rakkattee lubbuu bakka keessu dhabdu kanallee gabrootan rabbii rakkoo akkasiin qaban jechuu alaa inna awliyaa allaahi laa khawfun calayhim walaa hum yaxzanuuna waan jedhameef jechuu gaafa namni toobaa dagatee jiru san gaafa sani gabrootan rabbii karakkatan gaafa ammoo namni toobatti deebi'ee kana gabroottan waan rakkataniin qabanii jechuu تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة جان وعلم جان أن ما أخطأك لم يكن ليصيبك وما أصابك لم يكن ليخطئك بيخي همجا نانجانجي واني أزلت ستين كتب من أبدا ما دنيا تنرت سنتويتو واني أزلت مو ستي برا ويجرو أبدا الرافين سنجرو سمتويتي هبطونا جانجي واعلم أن النصر مع الصبر أما اللي هبطونا جانجي تمسي ربي أبصى والإنجرا هبطو
rakkoo nama qunnamte keessatti obsitee irratti sobbarraan rabbiin sifti farajaa sii fida jechuu tumsa isaatiin si bira jira wa anna alfaraja ma'a alkarbi naan jedhan jee furmaanni cinquma wajjiin jira obsinaan cinqiitti obsinaan furmaanni dhiyoodha jira wa anna ma'a al'usri yusra jabeenya wajji laafinaa jira jabeenyi sin dawwamu cinqiin dawwamtu laafintiidhaatu boodaan jira hubadhuu naan jedhan jee mee mucaa kana ajaa'iba isaa laala daa'ima kanatti kalimaalee akkanaa kanatti himanii inni immoo akkuma sanitti qabatee namaa himuun ajaa'iba tanaaf warra cinqiin yoo isa qunnamte sabbaree farajaatti bahu rabbi nu haa godhu jiruu zalaalamiif warra of qopheessu rabbi nu haa godhu hadiisa kana jabaannee itti hojjechuudhaatu barbaachisaa jechuu hadiisa 19ffaadhaa kanumaan xumurraa hadiisa 20ffaadhaatti dabarraa jechuu hadiisni 20ffaadhaa الحديث العشرون عن أبي مسعود عقبة بن عمرو الأنصاري البدري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن مما أدرك الناس من كلام النبوة الأولى أبي مسعود كن مالجئ ربي سرها جالة نبي محمد عليه الصلاة والسلام نجأ نيجي إن مما أدرك الناس وانما نمني الأكبر راهي نمو دبيتنا اتلك أبيجرا من كلام النبوة الأولى جتش أنبيوت درانيت أنبيون هندنون مجاني جتش غنا نما هندرن مرفت جتش دبينتوني وأن من هندنون تلك أبي مال جتشون إذا لم تستحي فاصنع ما شئت يو حياك أباتشو بات وهم فيت دلقي يوك أنفتو بات وهم فيت دلقي حياك أباتو بانان وهم برباد دلقي جزا دلقاتي نمركتا جتشو أكو مريفو ربي إيقلو ينسان yoo ifii jettee rabbii kan kee eeggattee milkiidhatti bahuu barbaadde eeggadhu rabbii kan kee eeggachuu baattee waan barbaadde hayaa dhabdee daangaa rabbii yoo caccabsitu taate immoo sangaa ifiif dalagattee akka barbaaddee jechuu walumatti dhaabbatti dubbiin tuni ambiyoonni hundinilleen dubbii tana nama isaaniitii dhaamaatuma turanii jee hadiisa kana بخاريتو وديسي جيتشو أبو داودي في ابن ماجه اللين وديساني جرانيجي تناف حديثني خوني والما فكاتا حياك أباچون برباچي سادا نمني حياك أبو وانهند خيسان سينو جيتشو ورّا حياك أباتي وان فكتو رافقاتي وان غغاري خيست هرماتي ديني دنيا دا ملكاوي ربنا هاقودو حديثة دي دم فاخنا خنمان برد برا حديثة دي دم تكفات دبرا 21 عن أبي عمرو وقيل أبي عمرة سفيان بن عبد الله الثقفي رضي الله عنه قال قلت يا رسول الله قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك أبي عمرو كوني أبا عمرو اللي نجا ما سفيان بن عبد الله الثقفي ربي سر جالته سفيان كوني نجي قلت يا رسول الله يا إرجما ربي تينجي قل لي في الإسلام نادامي مي جتشا توكو إسلامنا خيستي وانين نم توكو رانغافا نولي نادامي مي دامس أكسي نادامي نجي جنان مالنا نجي نبينا عليه الصلاة والسلام قل آمنت بالله ثم استقم نبي محمد عليه الصلاة والسلام أعداء إساني ترى نما خنا أكما إني قافة سنت بفما سنين دي بسنيف قيوم سإساني ترى يخوني أما نمني نما قيس دورين نما
wanni bakka hedduudhatti dogongorri argamuuf maali? Nama gaggeessu nama itti dubbatu san miizaana nama sanii wallaaluudhaan gaggeessaan hedduun dogongoraa jechuudha. Amiirri hedduun kan dogongoru nama waa isa gaafatu gaafii nama isa gaafatu san miizaana gaafii saniitii fi miizaana dandeettii nama sanii wallaaluudhaan qiyaasuma namni san irraa fahamutti deebisuu dadhabuudhaan kan rakkoo hedduu keessa galuu jechuudha. Kanaaf nabiin keenya alayhi salaatu wasalaam nama hunda qiyaasuma inni gaafatuun akkaataa onnee isaatirraa gaafiin dhufte saniin jawaaba san fakkaatu miizaana san kaasu namichi baadhachuu danda'u namichaaf galu namicha fahamsiisu deebisaniif jechuudha. Maal jedhaniin yaa rasuulallahi jedhame mee jecha tokko naa dhaami jechaan wulii waa takkatti naa jamne nam tokko irraan gaafanne jennaan namicha laalanii قل آمنت بالله ثم استقم يعني جي آمنت بالله ربتي أمنه ثم استقم إيجاسي سبت يعني إيمان الرد وان بأداء المأمورات واجتناب المنهيات وان ربي سي أجج الرد راوتشو الآن waan irraa inni sin orge irraa fagaachuudhaan imaana irratti sabadhu jennaan qaallicha akkuma isaan itti dubbatan sanitti dubbiin isa seentee jechuudha. Hadiisa kanaa muslimtu odeesse duuba eega takka amanan gamaa fi gamana jechuun hin barbaachisu obboleeyyan keenya. Islaama taanaan الاستسلام لله تعالى ربي تفكنو حمدا دامت قالي ربي جلبوتا موت برباچسا حمدا دامت نفسي جاغرتني هم تولد ان النفس لأمارة بالسوء وانت تف نفسي جانتني شهوات الدنيا خوني غرتني اما نمبوت وانت تف لقامة تتولچني نفسي تينيتنا غرا waan rabbi nurraa jaalatutti butuudhaatu barbaachisaa jechuudha. Warra waan dhageetti fayyadamu rabbi nu haa godhu. Darsiin teenya tan irraa kanumaan raawwatti hamma darsii biraatiin walitti deebinuu. Wassalaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakaatuh.